أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز بۈگۈن ئىنشائاللا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەن-نەھيۇ دېگەن مۇشۇ باب. بۇ ئىنشا ئەت-تەلەبى. ئىنشا ئەت-تەلەبى، مەسىلەن، ئۇ نېمە بولغان بولۇپ، ئىنشا ئىككى قىسىم بولغان بولۇپ، ئىنشا ئەت-تەلەبى ۋە ئىنشا غەيرى تەلەبى. ھەم بۇ كىتابتا، بىز ئوقۇماقچى بولغان كىتابتا ئىنشا غەيرى تەلەبى ئۇنىڭدىن مەقسەت قىلىنمايدۇ. مەقسەت ئەمەس، ئۇنىڭدىن بەھس قىلىنمايدۇ. بۇ ئىنشا ئەت-تەلەبى مۇشۇ بىز ئۈچۈن مەتلۇب ۋە مۇشۇ كېرەك. دېمەك، بۇ ئىنشا ئەت-تەلەبى نېمە بولىدۇ بۇ؟ ئەمر بولىدۇ، نەھى بولىدۇ، ئىستىپھام بولىدۇ، تەمەننى بولىدۇ، نىدا بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقىسىچۇ، بۇلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقىسى ھەممىسى غەيرىي تەلەبى، مەسىلەن. بۇ ئىنشا تەلەبى ئەمر بولغان. ئەمر دېگەن نېمە دېسە، بىز يۇقىرىدا بۇنى دەپ كەتكەنتۇق. هو طلب الفعل على وجه، طلب الفعل طلبا جازما على وجه الجزم والاستعلاء دېگەندەك، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «أقيموا الصلاة وآتوا الزكاة» دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۇ ئەمر سىيغىسى بىلەن كېلىدۇ. «فأقم للناس الحج وذكرهم بأيام الله» دېگەن، مەسىلەن، ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇغا كۇپىدىن شۇ مەككىگە يوللىغان مەكتۇبىغا ئوخشاش، شۇ ھەقتە بىر مىسال بەرگەنتى. ئۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ۋە ئۇنىڭدىن باشقىچۇ لام نېمە بىلەن بولىدۇ؟ لامۇل ئەمر بىلەن يېقىنلاشقان پېئىل بىلەن بولىدۇ. «وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق فلينظر الإنسان مما خلق» دېگەندەك، مەسىلەن، ئۇنىڭ مىساللىرى جىق. بۇ پېئىل مۇزارىكى، ئۇ لامۇل ئەمرگىچۇ يېقىن بولغان پېئىل مۇزارى بىلەن بولىدۇ دېگەن، ئۇنىڭدىن باشقىچۇ، يەنە مەسىلەن، ئىسىم پېئىل بىلەن بولغان بولىدۇ دېگەن، «عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم» دېگەندەك. «ألزموا أنفسكم» دېگەن بولدى دەپ، بۇ دېمەك، بۇ ئەمرنىڭكى سىيغىسى مۇنداق تۆت خىل نەرسە بىلەن بولغان. بىرى پېئىل ئەمر سىيغىسى، ئىككىنچى، بىرىنچى ئەمر بىلام سىيغىسى، ئىككىنچى ئەمر بالام سىيغىسى بىلەن كېلىدۇ، ئۈچىنچى پېئىل ئەمر، ئىسىم پېئىل سىيغىسى ئىسىم پېئىل. ئەمما مەنىسى ئۇ يەنە ئەمر. مۇنداق بولىدۇ دېگەن. «عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم» دېگەن ئوخشاش. تۆتىنچىسى ھېلىقى نېمە بىلەن؟ مەسدەر نېمىدىن؟ پېئىلدىن نائىب بولغان مەسدەر سىيغىسى بىلەن كېلىدۇ دېگەن. «وبالوالدين إحسانا» دېگەندەك. «أحسنوا بالوالدين إحسانا» دېمەكچىدە ئەسلى دېمەك. بۇ ئەمرنىڭ مۇنداق سىيغىسى تۆت خىل سۈرەتتە كېلىدۇ دېگەن ھەقىقىي مەنىسى بۇ دەپ. ۋە ئېنىڭدىن باشقا ئەمدى ئۇنىڭ ھەقىقىي، بۇ سىيغىلىرى بۇ ئەمدى. سىيغىسى بۇ. ھەم بۇ ئەمر نېمە قىلىش؟ مەسىلەن، بىر نەرسىنىچۇ ھەقىقىي جەزمىيەت ۋە ئەڭ يۇقىرى مۇستەۋادا تۇرۇپ، بىر نەرسىنىڭ ئۆزىنىڭ قىلىشىنى تەلەپ قىلغانلىق بۇ ئەمرى دېگەن، بۇ ئەمرنىڭ ھەقىقىي مەنىسى بولغان. ئەم بۇ باشقا مەناغىمۇ چىقىدىغان بولغان. مەسىلەن، دۇئا، تەخيىر، نۇسھ ۋەل ئىرشاد، ئىباھە، تەسۋىيە، تەجىز، بۇ دېگەندەك، تەمەننى دېگەنگە ئوخشاش، تەۋبىخ، يەنىچۇ بىر قانچە مىساللارنى بەردى. ئەم بۇ يەردە ئەمدى ئۇنىڭكى ئىنشا تەلەبىنىڭچۇ ئىككىنچى قىسمىسى نېمە دېگەندە، ئەن-نەھيۇ. بۇنى بىر ئىشنى قىلماسلىقنى تەلەپ قىلىش. ئۇ نەھي دېگەن نېمە دېسە، مەسىلەن، طلب الكف طلبا جازما على وجه اللزوم والاستعلاء دېگەندەك، مەسىلەن، بۇ تەرىپى تۆۋەن چىقىدۇ ھەر ھالدا. بۇمۇ ئىنشائەت تەلەبىنىڭ ئىككىنچى قىسمىسى. ئەننەھيۇ. بۇنىڭغا قارىتا بىر قانچە مىساللار بار. الأمثلة، قال تعالى في النهي عن أخذ مال اليتيم بغير حق. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يېتىملارنىڭ مېلىنىچۇ ئورۇنسىز ئېلىۋېلىشتىن، ھەقسىز ئېلىۋېلىشتىن چەكلەش ھەققىدە تۆۋەنكى بۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تۆۋەنكى بۇ ھەقىقەتنى بايان قىلدى. نېمە دەپ؟ بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن دەپ. يېتىمنىڭ مېلىغا يېقىنمۇ كەلمەڭلار. ئۇ ئېلىۋېلىش ئاياقتا تۇرسۇن، يېتىمنىڭ مالىغا شۇ يېقىنمۇ كەلمەڭلار. لېكىنلا ئەڭ گۈزەل رەۋىشتە. ئۇنى مەسىلەن ئېلىپ، يانچۇق سالماي، ئۇنى بەلكىم تىجارەت قىلىپ، ئۇنى كۆپەيتىپ، ئۇنى تېخىمۇ مانداق قىلىش سۈرەتتە، مانداق ئەھۋال ئاستىدا مەيلى، بولمايدۇ، يېتىمنىڭ ماللىرىغىچۇ ئېلىۋېلىش ئۇ ياقتا تۇرسۇن، يېقىنمۇ كەلمەڭلار دېگەندەك. ولا تقربوا. بۇ نەھى سىيغىسى بولدى. بۇ نەھىنىڭ دېمەك پەقەت بىر سىيغىسى بار. ئەمر تۆت شەكىلدە كېلەتتى. ئەمر بىلام سىيغىسى، ئەمر بالام سىيغىسى، ئىسىم، نېمە، ئەسمائى ئەفئال، يەنى ئىسىم پېئىل، ئۇ ئەمر مەنىسى بىلەن بولغان ئىسىم پېئىل سىيغىسى بىلەن كېلەتتى. يەنىچۇ مەسدەردىن، پېئىلدىن نائىب بولغان مەسدەر سىيغىسى بىلەن كېلەتتى. تۆت خىل سىيغىلار بىلەن كېلەتتى. نېمە؟ ئەمر. ئەمما نەھى پەقەت بۇ بىر شەكىلدە كېلىدۇ. پەقەت بۇ بولسىمۇ مۇشۇ پېئىل مۇزارىنىڭ بېشىغا لا نەھى چىقىشلاردا كېلىدۇ، مۇشۇ سۈرەتتە. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن دېگەن ئوخشاش. يېتىمنىڭ ماللىرىغا يېقىنمۇ بولماڭلار. لېكىنلام ئەڭ گۈزەل رەۋىشلەر بىلەن، ئۇنى كۆپەيتىپ، ئۇنىڭغا بىر تىجارەت، بىر نەرسە قىلىپ قويۇپ، ئۇنىڭغا، مۇنداق بىر پايدا قوشىدىغان مۇنداق تەرەپ بولۇپ قېلىپ قالسا، يېقىن كەلسەڭلار مەيلى، بولمىسا ئۇنىڭغا يېقىنمۇ كېلىپ قالماڭلار. ئېلىۋېلىش ئۇ ياقتا تۇرسۇن، يېقىنمۇ كېلىپ قالماڭلار دەپ. بۇ يەردە ولا تقربوا، بۇ يەردىچۇ لا تقربوا نەھى بولدى-دە. مانا نەھى دېگەن نېمە بولدى؟ طلب الكف عن الفعل طلبا جازما على وجه اللزوم والاستعلاء دېگەندەك بىر نەرسىنىچۇ قەتئىي قىلىپ قېلىشتىن، توسۇشنى تەلەپ قىلىش. قەتئىي زادى، قەتئىي چەكلەنگەن مۇنداق ھالدا. ۋە دېدى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە چەكلەش ھەققىدە نېمە دېسە، وقال تعالى في النهي عن قطع الإنسان رحمه. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چەكلەش بارىسىدا. ئىنسانلارنىڭ ئۆزىنىڭچۇ سىلە رەھمىسىنى كېسىپ قويۇش ھەققىدە چەكلەپ نېمە دېدى ئاللا تائالا؟ ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى دېدى. ۋە قەسەم قىلمىغاي پەزىلەت ئىگىلىرى، سىلەرنىڭ ئىچىڭلاردىن بولغان ئۇلۇل فەزلى قەسەم قىلمىغاي. ۋە نېمىگە دېسە، شۇنىڭكى بەرمىگەي ئۇلار. أن يؤتوا، أن لا يؤتوا. بەرمىگەي ئۇلار يېقىن ئۆزىنىڭ ئۇرۇق تۇغقانلىرىغا، ئۇ بۇغا بىر نەرسىنى بەرمەسلىك ھەققىدە قەسەم قىلمىسۇن دېگەندەك. ولا يأتل. بۇ ئۇلۇل فەزلى كىم بۇ ئايەتتىكى دېسە، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ. قىزى ئائىشە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھۇغا ئىپتىرا بارىسىدا، ھېلىقى بىر ئىپكى ۋەقەسى بولدى يا مانا. شۇ ۋاقىتتا، شۇ جەرياندا مۇناپىقلار ناھايىتى ئەمدى گەپ تارقىتىپ، تۇخۇمدىن تۈكۈندۈرۈپ دېگەندەك نۇرغۇن باش ئاغرىقى، نۇرغۇن كۆڭۈلسىزلىك ئىشلار بولغان. شۇ ۋاقىتتا بۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى بىر يېقىن تۇغقانلىرىنىڭ بىرسى باركەندە كەمبەغەل. ئۇنىڭ ئىسمى مۇستەھمۇ، مىستەھمۇ. ئاشۇنداق دەپ، مۇستىھمۇ. ئۆزىنىڭكى بىر نېمىسىنىڭكى، خالىسىنىڭ ئوغلى. مۇنداقچە ئېيتقاندا، ئۆزىنىڭ ئاپىسىنىڭكى ئاچىسىمۇ يا سىڭلىسىمۇ، شۇنىڭ ئوغلى. ئۇنىڭ ئىسمى مۇستىھ ئىكەن. شۇ بىچارىمۇ مۇشۇ گەپكە بىر چېتىلىپ قالىدۇ-دە، شۇ مۇناپىقلار دېگەن ئوخشاش بەزى بىر گەپلەرنى دەپسەپ قىلىپ قالىدۇ. ۋاي ئايشە ئانداق بولدى، مۇنداق بولدى، ئۇ بۇ دېگەندەك، ۋەلئىيازۇبىللا. شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ بولدى. بۇنىڭغا ئۇندىن بۇرۇن ئەمدى بىراز بىر كەمبەغەلراق كەمدى دەيمەن، بۇ مۇستىھ. قول يوقسۇزلاراق. بۇنىڭغا شۇ ئايمۇ ئاي دېگەندەك ئەھۋالىغا قاراپ بىر ئەمدى سىلە رەھىم قىلىپ كېلىۋېتىپتىكەن. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ شۇ ئىشلارغا، مۇناپىقلارنىڭ دېگەن گەپ سۆزگە چېتىلىپ شېرىك بولۇپ قالغاچقا، بۇ ئادەمگە مەن بۇندىن كېيىن ساڭا مەن بەرمەيمەن، بۇ نەرسىنى توختىتىپ قويىمەن دەپ قەسەم قىلىپ كېتىپتىكەن. شۇڭا مەيلى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەسەم قىلمىسۇن، سىلەرنىڭ ئىچىڭلاردا بولغان ساھىبىل فازللار، فازىلەت، فازل ئىگىلىرى، يەنى ئىقتىساد ئىگىلىرى، ۋەسسەئە، ۋە قولى بار، باي-باياشات كىشىلەر، ۋەسسەئە، سەئە ئىگىلىرى، يەنى ناھايىتى مال-دۇنيالىق كىشىلەر. بۇ ئۇلۇل فازل بۇ يەردە ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ مەقسەت. بۇ كىشىچۇ مۇنداق بەرمەيمەن دەپ، بۇ يېقىن ئۇرۇق-تۇغقانلارغا سىلە رەھىم قىلماسلىق ھەققىدە قەسەم قىلمىسۇن دەپ. ۋەلا يەئتەلى. بۇمۇ نېمە بولدى دېگەندە، نەھى بولدى مانا. نېمە كەلدى؟ مۇشۇ ئۆز سىيغىسىدا كەلدى. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنىچۇ چەكلەش ھەققىدە، وقال في النهي عن اتخاذ بطانة السوء، يامان ئوسال، مەسىلەن، ئادەملەرنى سىرداش تۇتۇشتىن چەكلەش ھەققىدە. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا. ھەي مۇسۇلمانلار، سىلەرچۇ، مىن دۇنىكۇم، سىلەردىن، مىن دۇنىكۇم، سىرداش تۇتماڭلار، لا تتخذوا بطانة، سىرداش تۇتماڭلار. مىن دۇنىكۇم دېگەنچۇ، مىن غەيرىل مۇسلىمىن دېمەكچىدە، مۇسۇلمانلارنىڭ باشقىسىدىن سىرداش تۇتماڭلار. لا يألونكم خبالا دېگەنچۇ، لا يقصرونكم فسادا دېمەكچىدە. ئۇلار قانداق قىلمايدۇ؟ سىلەرگە بۇزۇقچىلىق قىلىشتا ھەرگىز سۇس قىلىپ قالمايدۇ. قولىدىن كەلگەننىڭ ھەممىنى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ مۇسۇلمانلارنى قويۇپ قويۇپ، مۇسۇلمانلارنىڭ باشقىسىنىچۇ ھەرگىز سىرداش تۇتۇپ قالماڭلار دەپ. لا تتخذوا. مانا بۇمۇچۇ نەھى ئۆز مەنىسى كەلدى، ھەقىقىي مەنىسى. ۋە مۇسلىم ئىبنۇل ۋەلىد رەشىدتا، يەنى ھارۇن رەشىدقا دەپتۇ-دە. نېمە دەپ؟ لا يعدمنك حمى الإسلام من ملك أقمت قلته من بعد تأويد دەپ. يوق قىلىپ قويمىسۇن سېنى ئىسلامنىڭكى نېمىسى، زېمىنى. ئىسلامنىڭ ھىمايە، ھىمال ئىسلام دېگەنچۇ، ھىما مانىڭدىن ئەل ئەرز مەندە. يوق قىلىپ قويمىغاي سېنى، ئىسلامنىڭكى زېمىننى ھىمايە قىلىش، سېنىڭ پادىشاھلىقىڭنىچۇ ئىسلامنىڭكى نېمە قىلىپ قويمىسۇن، زېمىننى يوق قىلىپ قويمىسۇن. قەيەردىكىلەم ئىسلام تۇپراقلىرى، ئىسلامىي جۇغراپىيەلەر بولغان بولسا، سېنىڭ پادىشاھلىقىڭ شۇ سېنىڭ پادىشاھلىقىڭنىڭ ئىچىدە بولسۇن. ھەرگىز سېنىڭ پادىشاھلىقىڭ تېشىڭ چىقىپ كەتمىسۇن. باشقىلار ئۇنىڭ قول ئۇزارتىپ، باشقا دىنسىزلار، دىن دۈشمەنلىرى ئۆزىنىڭ تۇپراقلىرىغا قوشۇۋالمىسۇن دېگەندەك، مۇنداق نېمە قىلىدۇ. بۇنىڭدىن، بۇ ئەمدى بۇ نېمە، بۇ ھارۇن رەشىدقا، بۇ مۇسلىم ئىبن ۋەلىد دېگەن ئادەم، بۇ قارىماققا لا يعدمنك دەپ، ھېلىقى نەھىي سىيغىسى كەلگەندەك قىلغان بىلەن، بۇ نورمال بىر پۇقرا، مۇسلىم ئىبن ۋەلىد دېگەن ئادەم. بۇ ھارۇن رەشىد دېگەن بىر خەلىپىگە مۇنداق قىلىپ قويمىسۇن دەپ، بۇ نېمە قىلالمايدۇ-دە، بۇ ھېلىقى ھەقىقىي مەنىسىدە توسالمايدۇ. بۇ بەلكىم بۇ ئادەم دۇئا قىلىۋاتىدۇ ھارۇن رەشىدقا. سېنى ئىسلامنىڭكى ھىمايىسى سېنى يوقىتىپ قويمىسۇن. ئىسلامنىڭ زېمىنىنى ھىمايە قىلىش سېنى يوقىتىپ قويمىسۇن. بىر پادىشاھلىقىڭدىن چىقىرىپ قويمىسۇن. سېنىڭ پادىشاھلىقىڭدىن ئىسلامنىڭكى نېمىسىچۇ؟ ھىما، ئەل ئەرز دەپتۇ بۇنىڭدا. بۇ يوق قىلىپ قويمىسۇن. أقمت قلته، سەن تۇرغۇزدۇڭ سەن ئۇ پادىشاھلىقنىڭ ئەڭ نېمىسىنىچۇ؟ قۇللە دېگەننى، ئەي، نېمە، قىممەتە. ئۇ پادىشاھلىقنىڭ ئەڭ نېمىسىنى، ئەڭ چوققىسىنى سەن تۇرغۇزدۇڭ. نېمىدىن؟ ياكى ئىسلامنىڭ دېسەكمۇ، ئىسلامنىڭ ئەڭ چوققىسىنى سەن تۇرغۇزدۇڭكى، من بعد تأويد. ھېلىقى تەئۋىدچۇ، ئىئۋىجاج، مۇنداق ھېلىقى ئەگرى-دوغۇر، مۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇنى تۈزۈپ، كاژيالىرىنى ئېلىپ، رۇسلاپ، دېمەكچى مۇسۇلمانلارنىڭ سېپىنى ساپلاپ، مۇناپىقلارنى بىر تەرەپ قىلىپ، دىنسىزلارنى ۋە ئۇنىڭ بويۇن تاۋلىق قىلغانلارنى ئوبدان ئەدۈۋېنىۋېرىپ، سەن ئۇ ئىسلامنىڭكى ئەڭ چوققىسىنى تۇرغۇزدۇڭ دېمەكچىكەن-دە، من بعد تأويد، يەنى سەن كاژلىقتىن كېيىن، قېيىپ كەتكەندىن كېيىن، تەئۋىد، ئىئۋىجاج، قېيىپ، ئەگرى-دوغرا بولۇپ كەتكەندىن كېيىن، ئەخلاقىي جەھەتتە، ئېتىقادىي جەھەتتە، پىكرىي جەھەتتە، ھەر جەھەتلەردە سەل ئەگرى-دوغرا بۆلۈنۈش، بۇرۇلۇش بولغاندىن كېيىن، ئىسلامىيەتنىڭچۇ ئەڭ نېمىسىنى، ئەڭ يۇقىرى پەللىسىنى سەن تۇرغۇزدۇڭ. مۇشۇنداق قىلغان، مۇشۇنداق پادىشاھلىقىڭدىن ئىسلامنىڭكى تۇپراقلىرىنى ھىمايە قىلىش سېنى ھەرگىز يوقىتىپ قويمىسۇن، ئەي پادىشاھ، دەپ، بۇ مۇسلىم ئىبن ۋەلىد دېگەن ئادەمچۇ ھارۇن رەشىدقا بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ دۇئا قىلىۋاتىدۇ. ھەرگىز بۇنى نەھى دەپ ئۆز مەنىسىدە ئالغىلى بولمايدۇ. چۈنكى ھەقىقىي ئۆز مەنىسىگىنى، مەسىلەن، ئۇ نېمە بولغان بولسا، ئەلادىن ئەدنا بولۇشى كېرەكتە، يۇقىرىدىن تۆۋەنگە. نەھىنىڭ ھەقىقىي مەنىسى ئۇ. تالەما ئۇ يۇقىرىدىن تۆۋەنگىلا بولمىغان بولسا، بەلكىم تۆۋەندىن يۇقىرىغا بولدى، ئەمما بۇ دۇئا. مۇسلىم ئىبن ۋەلىد دېگەن ئادەم ھارۇن رەشىد قىلغاندىن كېيىن، بۇ نەھىنىڭ ھەقىقىي ئۆز مەنىسى ئەمەس، بەلكىم باشقا مەناغا چىقىپ كەتتى بۇ. ئۆز مەنىسىدىن باشقا مەناغا. ئۇ بولسىمۇ دۇئا مەنىدە. مۇسلىم ئىبن ۋەلىد دېگەن ئادەم ھارۇن رەشىدقا دۇئا قىلىۋاتىدۇ. دۇئا قىلىپ، شۇڭا بۇنى دەيدۇ. وقال أبو الطيب في سيف الدولة. ۋە دېدى ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى دېگەن ئادەم سەيپىددەۋلە ھەققىدە. نېمە دەپ؟ فلا تبلغاه ما أقول فإنه شجاع متى يذكر له الطعن يشتاق دەپتۇ. يەتكۈزۈپ قويماڭلار، ھەي ئىككى ھەمراھدىشىم. ئۇ سەيپىددەۋلىغا مەن دېگەن نەرسىنى ھەرگىز دەپ قويماڭلار. فلا تبلغاه ما أقول. دەپ قويماڭلار، يەتكۈزۈپ قويماڭلار. ئۇ سەيپىددەۋلىگە ما أقول، مەن دېگەن گەپنى دەپ قويماڭلار ھەرگىز. چۈنكى چوقۇم ئۇ سەيپىددەۋلە بەك باتۇر ئادەم، فإنه شجاع. متى يذكر له الطعن يشتاق. قاچان ئۇ ئادەمگىچۇ بۇ نەيزە ئۇرۇش، نەيزە تىقىش، قىلىچ قالقاننى ئۇرۇش، تەئن دېگەن مانا تىققاننى دەيدۇ. بۇ شۇ قىلىچ ئۇرۇش، قىلىچنى تىقىش، مۇنداق ئىشنى ئەسلىتىپلا قويۇلسا، ئاشۇنىڭغا خۇمار بولۇپ، ئاشۇنىڭغا ئىشتىياق باغلاپ قالىدىغان ئادەم. ھەرگىز ئۇنىڭغا دەپ قويماڭلار، دەپ ئۆزىنىڭ ئىككى ھەمراھ يولۇچىسىغا، ئۆزىنىڭ سەپەرداش بولغان ئىككىيلەنگە دەۋېتىپتۇ. دېمەك، بۇمۇ نەھىنىڭ ئۆز مەنىسىدە ئەمەس، بەلكىم ئۆز ھەقىقىي مەنىسىدىن چىقىپ، باشقا مەنادا كەلدى. ئۇ قايسى دېگەندە، بۇ نېمە، ئىلتىماس مەنىدە. بۇ ئىككى، بۇ ئادەم تەلەپ قىلىدۇ بۇ ئىككىسىنىڭكى، ئۆزىنىڭ ئىككى قېرىندىشىدىن، ئىككى مۇنداق يولۇچى بولغان ئىككى ھەمراھىدىن. مەن دېگەن گەپلەرنى دەپ قويمىغان بولساڭلار، دەپ. دېمەك، قانداق بىر نەرسىچۇ باراۋەر سەۋىيەدە بولغان بولسا، ھەر جەھەتتە، پىكىردە، ئىلىمدا، مەسىلەن، ماقام، مەنسەپتە، ھەر جەھەتتە ئوخشاشقان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئىلتىماس بولغان بولىدۇ. ئۇ خۇددى بىر ساۋاقداش ساۋاقدىشىغا دېگەندەك، مەسىلەن، بىر نەرسىنى سورىغاندەك دېگەن ئوخشاش بىر نەرسە ئىلتىماس بولغاندەك. ما يەردىمۇ ئەمدى بۇ ئىككىسىگە بۇ قەتئىي ھېلىقى جەزمەن نېمە قىلمىدى؟ قەتئىي جازىم تەرىقىدە توسقان بولمىدى، پەقەت بۇنىچۇ ئىلتىماس تەرىقىدە دەۋاتىدۇ. وقال أبو نواس في مدح الأمين، ۋە دېدى ئەبۇ نەۋاس ئەمىننى ماختاشتا. بۇ ئەمىن كىم دېسە، بۇ ھارۇن رەشىدنىڭكى ئوغلى ئەمدى بۇ. دېدى ئەبۇ نەۋاس ئەمىننى ماختاشتا. نېمە دەپ؟ يا ناق لا تسأمي أو تبلغي ملكا تقبيل راحته والركن سيان دەپتۇ. ھەي تۆگە دەپتۇ-دە. لا تسأمي، سەن ھەرگىز زېرىكىپ قالمىغىن. لا تسأمي دېگەنچۇ، لا تملي دېمەكچى، مالاللىق ھېس قىلىپ قالمىغىن. ھەي تۆگە، سەن ھەرگىز زېرىكىپ قالمىغىن. أو تبلغي ملكا. أو ئەممەدىچۇ، بۇ إلى أن مەنىدە كېلىدۇ. أو إلى أن مەنىدىمۇ كېلىدۇ-دە. بۇ نەھۋىدە، بالاغەت نېمىدە، ئەلپىيەدە ئۆتكەن ئوقۇلدى بۇ گەپ. أو إلى أن مەنىدە. ھەي تۆگە، سەن زېرىكىپ قالمىغىن. شۇ قەدەرغىكى دېمەكچى-دە، إلى أن. يەنى شۇنىڭغىچىكى يەتكۈزگەيسەن، نېمىنى، يەتكەيسەن، پادىشاھقا يەتكەن قەدەر سەنچۇ زېرىكىپ قالما. ھەرگىز سەنچۇ مالاللىق ھېس قىلىپ قالمىغىن، دەپ. شۇڭا ما يەردە نېمە بولدى؟ أو تبلغي دەپ، ئەس تبلغين. بۇ نۇن چۈشۈپ كەتتى. نېمە ئۈچۈن؟ ئاشۇ أن بولغاچقا. أو ما يەردە إلى أن مەنىسى كەلگەچكە، ئاشۇ أن مۇقەددەر بولغاندىكىن، تبلغين، بۇ يەردە نۇنچۇ، بۇ تبلغين، بۇ ھېلىقى ئەفئال خەمسىنىڭ بىرسى. بەش پېئىل بار، ئەنە. يەپئالان، يەپئالۇنە، تەپئالان، تەپئالۇنە، تەپئالىنە دېگەندەك، مانا ئەفئال خەمسە دەپ ئاتىلىدۇ. بۇنىڭ رەپئىيلىك ھالەتتە نۇن سابىت بولىدىغان پېئىللار، نەسب ۋە جەزملىك ھالەتتىچۇ نۇن چۈشۈپ كېتىدۇ. بۇ يەردىمۇ ئەسلى تەبلۇغىنە دېمەكچىدە، نۇن چۈشۈپ كەتتى. نېمە ئۈچۈن؟ مۇشۇ يەردە ئەۋ تەبلۇغى دېگەن ئەۋ ئىلا ئەن مەنىدە كەلگەن بولغاچقا، يەنى ئەن تەقدىرەن بولغاچقا نۇن چۈشۈپ كەتتى. يەنى ئەسلى تەبلۇغىنە دېمەكچىدە، ھەي تۆگە، زېرىكىپ قالمىغىن، مالاللىق ھېس قىلىپ قالمىغىن، شۇنىڭغىكى يەتكەيسەن، پادىشاھ يەتكەن قەدەر بىراز تىرىشىپ غەيرەت قىلغىن، زېرىكىپ قالما. ئۇ پادىشاھنىڭ، ئاشۇ ئەمىننىڭ ئالىقىنىنى سۆيۈش ۋە رۇكنى سۆيۈش. رۇكنى مەيدىنچۇ، نېمىشۇ، خەتىم شەرىپ، كەبىدىكى خەتىم شەرىپ، ئەمما ئۇ بىر رۇكن ئىكەن-دە. ئۇ ئەمىننىڭ قولىنى، راھە دېگەن قول، قولنىڭ ئالىقىنى، ئۇنىڭ ئالىقىنىغا سۆيۈش، خەتىم شەرىپنى سۆيۈش، بۇ ئىككىسى باراۋەر، سىيانى. بۇ ئىككىلىسى ئوخشاش. دېمەك، بۇ ئەمىن دېگەن ئانداق-مانداق ئادەم ئەمەس، ناھايىتى ئېسىل ئادەم. ئۇ ئەمىننىڭ قولىنى سۆيگەنلىك، خەتىم شەرىپنىڭ ئۆزىنى سۆيگەنلىكنىڭ ئۆزى شۇ. ھە، بۇنىڭغا قارىغاندا، دېمەك، بۇ يەرگە سەل قاراپ قالمىغان، ھەي تۆگەم. ھە، سەن ئاشۇ يەرگە بارغان قەدەر ھەرگىز زېرىكىپ قالىدىغان، غەيرەتسىزلىك قىلمىغىن دېمەكچى ئىكەن بۇ. بۇ نېمەسى؟ لا تەسئەمى دەيدۇ. بۇ نېمە بولدى دېگەندە، بۇ تەمەننى. چۈنكى ئۇ تۆگىگە غەيرىي ئاقىلدىن قىلىۋاتىدۇ، خىتاب قىلىۋاتىدۇ، ھەي تۆگە دەپ. غەيرىي ئاقىل بولغانلىقنىڭ ئۆزى بىر ئارزۇسى بۇ. بىر تەمەننى بۇنىڭ ئۆزى. بۇ يەردىكى نەھى، لا تەسئەمى دېگەنچۇ، بۇ ھەقىقىي ئۆز مەنىسىدىن چىقىپ، بۇ تەمەننى مەنىسىنى ئۇقتۇردى. نەھى دېگەن مۇنداق تەمەننى مەنىسىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ، ئۆز مەنىسىدىن چىقىپ. خوش. مەتە، مەتە تەھەتتى، مەتە تەھەتتى ئىلەيھى رىھلە سالىمەتەن تەستەجمىئىل خەلقە فى تىمسالى ئىنسانى. قاچانكى قويساڭ سەن دەيدۇ. مەتە تەھەتتى، ھە؟ تەھەتتا، يەتەھەتتا. ئەسلى تەتەھەتتا دېمەكچىدە، ھەتتا مۇنداق مەنىسىنىڭكى، قويغان، مۇنداق مەنىدىكەن. قاچانكى يۇقىرىدىن، مەسىلەن، تۆۋەنگە چۈشۈرگەن، قويساڭ سەن ئۇنىڭغا ھېلىقى ئەگەر-توقۇمنى، رىھلە دېگەننى ئەگەر-توقۇم، تۆگىنىڭكى ئۈستىگە قويۇلغان ئەگەر-توقۇمنى. مۇشۇنى قويساڭ، سالامەت قويساڭ، توپلىغىن ئىنساننى، بىر ئىنساننىڭكى بىر نېمىدە تىمسال، بىر ھەيكىلى شەكلىدە خەلقنىڭچۇ ھەممىنى توپلىغىن. ئۇ يەرگە بارساڭ، خەقلەر ھەممىسى بىر ئادەم شەكلىدە بولۇپ، خەلقنىڭ ھەممىسى توپلىنىدۇ سېنىڭ قېشىڭغا. ۋە سېنى كۆرىمىز دەپ، دېگەندەك، بۇ يەردە، بۇ يەردىكى مەقسەت ئاشۇ بەيت، ئىلگەركى بەيت. لا تەسئەمى، يا ناقۇ لا تەسئەمى بەيتتىكى شاھىت ئاشۇ. ئەمما بەيتنىڭكى ئاخىرى، بۇنىڭدا نەھىم يوق مانا. ۋە دېدى ئەبۇل ئەلا، ۋەلا تەجلىس ئىلە ئەھلى دەنايا، فەئىننە خەلائىقەس سۇفەھائى تەئدى. ياكى تۇئدى، ھە؟ ئەئدا يۇئدى، تۇئدى. سەن ئەھلى دەنايا، چۈپرەندى، مۇنداق ئادەمنىڭ قېشىدا ئولتۇرمىغىن. چوقۇم بۇ ئەقىلسىزلارنىڭ ئەخلاقىچۇ تەسىر قىلىدۇ، مىكروبلىنىدۇ. تۇئدى، ئەئدا يۇئدى دېگەنچۇ، مەسىلەن، بەزى ۋىرۇس بۇ ئادەمدىن بىر ئادەمگە ئۆتۈپ كەتكەننىڭ ئۆزىنى ئەدۋە دەپ قويىدىغۇ ئەنە. چوقۇم ئەقىلسىزلارنىڭ ئەخلاقى ئۇنىڭغا تەسىر يۈرگۈزىدۇ، تەسىر كۆرسىتىدۇ، تۇئدى دەيدۇ. ۋەلا تەجلىس. بۇمۇ نېمە بولدى دېگەندە، بۇچۇ نۇسھۇ ۋەل ئىرشاد بولدى. ۋە بىر نەسىھەت قىلىش ۋە ئۇنىڭغا توغرا يول كۆرسىتىش. بۇمۇ ئۆز ھەقىقىي نەھىي مەنىسى ئەمەس بۇ. ۋەلا تەجلىس ئىلە ئەھلى دەنايا. چۈپرەندى، چىركىندى، مۇنداق ئادەم قېشىدا ئولتۇرما دېدى-دە. بۇ ھەقىقىي نەھىي مەنىسى ئەمەس. بۇ نېمە؟ بەلكىم ئەن-نۇسھ ۋەل ئىرشاد مەنىدە. توغرا يول كۆرسىتىش ۋە پەند نەسىھەت، مەۋئىزە قىلىش. ئۆز مەنىسىدىن چىقىپ، مۇنداق مەنىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ۋە دېدى ئەبۇل ئەسۋەد ئەد-دۇئلى. نېمە دەپ؟ لا تنه عن خلق وتأتي مثله عار عليك إذا فعلت عظيم. سەن بىر ئەخلاقتىن توسمىغىن. لا تنه عن خلق. بىر ئىنسانلارنىڭ بىر ئەخلاقىنى بىر توسمىغىن. وتأتي مثله. ۋە ئۇنىڭ ئوخشىشىنى ئۆزەڭ قىلىسەن. باشقىلارنى بىر خىل ئەخلاقتىن توسسا، ئۇنىڭ ئوخشىشىنى ئۆزەڭ قىلىپ قالسا، مۇنداق قىلمىغىن، مۇنداق قىلغانلا توسما ئىنسانلارنى سەن. سەن ئۆزەڭ بىر تەرەپتىن توسىسەن ۋە ئۇنىڭ ئوخشىشىنى ئۆزەڭ كەلتۈرسەن، توسما ئۇنىڭدىن. عار عليك إذا فعلت عظيم. يەنى، إذا فعلت عليك عار عظيم دېمەكچىدە. قاچان ئاشۇنى شۇنداق قىلىپ قالساڭ، ساڭىدۇر عار، يەنى ئەيىبكى، عار عظيم. عظيم ئارنىڭ سۈپىتى. إذا فعلت عليك عار عظيم. قاچان شۇنداق قىلىپ قالساڭ، ساڭىدۇر چوڭ بىر نېمە بار، نومۇسسىزلىق، بىر ئەيىب، ئەيىبلىك بار، ئەيىبلەش بار. ئۆزەڭ قىلماي تۇرۇپ، باشقىلارنى چەكلىگەنلىكنىڭ ئۆزى، بۇ سەن ئۈچۈن شۇنداق قىلىپ قالساڭ، ئەگەر بۇنداق قىلما، ئەگەر قىلىپ قالساڭ، سەن ئۈچۈن چوڭ ھاقارەت، چوڭ ئەيىب بۇ، دەيدۇ. لا تنه. بۇ نېمە بولدى؟ بۇمۇ النصح والإرشاد بولدى بۇ يەردىكى لا تنه دېگەن نەھي. وقال آخر، ۋە يەنە بىر شۇنداق دېدى. نېمە دەپ دېگەندە، لا تعرضن لجعفر متشبها بندى يديه فلست من أنداده. سەن لا تعرضن، ھەرگىزمۇ نېمە قىلىپ قالما. سەن جەپەرگە، جەپەر، مەيلى قايسى جەپەر بولسۇن، جەپەر ئىبن ئەبى تالىپ بولسۇن، ئەلى ئىبن ئەبى تالىپنىڭ ئىنىسى ياكى باشقا جەپەر بولسۇن، بىر مەشھۇر بىر جەپەر ئىكەن، ياخشى بىر كىشى. سەن جەپەرگە ئوخشايمەن دەپ ئۆزۈڭنى مۇنداق بازارغا سالما. لا تعرضن، توغرا قىلما. بىر جەپەرگە بىر ئوخشىشىنى ھەرگىز توغرىلىما. بندى يديه، ئۇ جەپەرنىڭ ئىككى قولىدىكى نېمەتكىچۇ بىر ئوخشىشىنى ھەرگىز توغرىلاپ قالما. ئۇ پالان جەپەرگە ئوخشايدۇ دەپ قالما. ياكى ئۆزۈڭنى، فلا تعرضن، لا تعرضن لجعفر متشبها بندى يديه فلست من أنداده. ھەرگىزمۇ سەن توغرا قىلىپ قالما جەپەرگە بىر ئوخشىغۇچىنى، ۋالا سەن، ۋالا باشقىلار. ئۇ جەپەرنىڭ ئىككى قولىدىكىچۇ نېمەتكىچۇ بىر ئوخشىغۇچىنى توغرىلاپ قالما، پالان جەپەرگە ئوخشايدۇ دەپ قالما. ياكى مەن جەپەرگە ئوخشايمەن، شۇ نېمىدە، ساخاۋەتتە، ياخشى قىلىش دەپ قالما. فلست من أنداده. ئەمەس سەن ئۇ جەپەرنىڭچۇ ند، جمعه أنداد. يەنى ئوخشىشنىڭ قاتارىدىن ئەمەسسەن دەيدۇ. بۇ ھېلىقى نېمە؟ بۇ لا تعرضن، مانا ھېلىقى نېمە ئىكەن؟ بۇلۇت. ئەي بۇلۇت دېمەكچىدە. سەن توغرا قىلماسەن، توغرا كەلمەسەن جەپەرگە. جەپەرنىڭ ئىككى قولىدىكى نېمەتكىچۇ بىر ئوخشىغۇچى دەپ، ئوخشىغۇچى بولغان ھالدا ياكى توغرا كەلمە. مادەم بۇ بۇلۇتقا خىتاب قىلىۋېتىپتۇ. بۇلۇتقا. بۇ ھېلىقى بىر قاتار يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. بۇ تەشبىھ مەقلۇب بارىسىدىمۇ بۇ مىسال بىر قاتار دېيىلىپ ئۆتكەن. تەشبىھ مەقلۇب. بۇ ئادەم بۇ بۇلۇتقىنى، نېمە بولۇۋاتىدۇ؟ بۇلۇت مۇشەببەھ، جەپەر مۇشەببەھۇن بىھ بولۇپمۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن تەشبىھ مەقلۇب. ئەسلى ھەقىقىي تەشبىھ بولسا، جەپەرنى بۇلۇتقا ئوخشىتىش كېرەكتى. لېكىن بۇلۇتنى بۇنى تەشبىھ قىلىپ قالدى. بۇنىڭ ئۆزى تەشبىھ مەقلۇبقا بىر قاتار مىسال ئېلىپ ئۆتكەن يۇقىرىدا. بۇ نېمە دېگەندە، بۇ تەيئىس. بۇنىڭدا، مەسىلەن، ئەمرى ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدىن چىقىپ، ھەقىقىي مەنىسىدىن، تەيئىس، ئۈمىدسىزلەندۈرۈش بىر نەرسىنى. مەسىلەن، بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى بولغان بولسا، ۋاي، ئۇنى قىلما، بەرىبىر قىلىپ ئاۋارە. قىلىمەن دېسەڭ، بىر باشقا ئاچ قالمايسەن دېگەنلىك نېمە؟ تەيئىس، ئۈمىدسىزلەندۈرۈش. ئۇنىڭغا ئوخشاش مۇ يەردىمۇ بۇ ئادەم بۇ بۇلۇتقا خىتاب قىلىۋاتىدۇ. سەن جەپەرگە بىر ئوخشىشىنى ھەرگىز قانداق قىلىپ قالما، ھەي بۇلۇت، سەن جەپەرگە بىر ئوخشىشىنى تەلەپ قىلىپ قالما، توغرىلاپ قالما دەپ، سەن بەرىبىر جەپەرنى دورايمەن دېسەڭمۇ، ھەي بۇلۇت، دوراپ بولالمايسەن. چۈنكى ئۇ جەپەرنىڭ ئوقۇشىنىڭ قاتارىدىن ئەمەسسەن. دېمەك، بۇنى بۇلۇتنى ئۈمىدسىزلەندۈرۈش، تەيئىس بولىدۇ. دېمەك، نەھى ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدىن چىقىپ، ما يەردە قىلغانداق باشقا مەنە بىلەنمۇ كەلدى. ئۇ مەنە قايسى؟ تەيئىس، ئۈمىدسىزلەندۈرۈش دەيدۇ. لا تمتثل أمري تقول ذلك لمن هو دونك. ماسلاشما مېنىڭ بۇيرۇغۇمغا دېگەن مىسالىمىز. دەيسەن ئاشنى لمن هو دونك. بىر ئادەمكى ئۇ سەندىن سەن تۆۋەنراق. مەسىلەن، ئاتا-ئانىسى بالىۋاقىسىغا دەپ بالىلىرىغا. ئەلۋەتتە، ئاتا-ئانا بالىۋاقىدىن يۇقىرىدا. لمن هو دونك، بىر كىشى ئۇ سەندىن سەل تۆۋەنراق دەرىجىدە، ھۆرمەت مەرتىۋىدە تۆۋەنراق ئادەمگە دەيسەن دەپ. لا تمتثل أمري. مېنىڭ بۇيرۇغۇمغا قۇلاق سالما. مېنىڭ دېگىنىمنى ئاڭلىماي، ئۆزۈڭ بويىچە بېقىپ باق قېنى. قەيەردىن قانداق قىلسا ئاقىۋەت قانداق بولىدۇ؟ گېپىمنى خېلى ئاڭلىماي تۇرۇپتۇ دېگەندەك. لا تمتثل أمري، ماسلاشما مېنىڭ بۇيرۇغۇمغا دېگەنگە ئوخشاش. بۇنى قاچان دەيسەن؟ سەندىن تۆۋەنراق ئادەمگە دەيسەن. بۇچۇ دېگەن بۇ تەھدىت. يەنى لا تمتثل أمر، ئۆزرەن، بۇ يەردىكى نەھى، نەھى ئۆز مەنىسىدىن چىقىپ، ھەقىقىي مەنىسىدىن بۇ يەردە نېمە بولدى دېگەندە، بۇ تەھدىت مەنىنى بىلدۈردى. بۇنداق گېپىمگە قۇلاق سالما، ماسلاشما. يېقىندا كۆرسە، مانا قانداق بولغانلىقىنى ئاقىۋەتنىڭ دېگەندەك. دېدى ئەبۇ تەييىب، يهجو كافورا. دېدى ئەبۇ تەييىب مۇتەنەببى كاپۇرغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. كاپۇرنى قامچا. كاپۇر ئەسلى بۇ بىر مىسىرنىڭكى بىر مەلىكىسىنىڭ بىر مەلىكىسى. مىسىر پادىشاھلىقىدىن بولغان بىر پادىشاھنىڭ بىرسى. ئەسلى بۇ كاپۇر بىر قۇلتى بۇ. بۇ پادىشاھنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، بۇ پادىشاھ ئۇنى ئازاد قىلىپ، كېيىن ئۇ بىر قائىدۇل قۇۋۋاتىل ئەلى ئەل مۇسەللەھە بولۇپ، شۇ ۋاقىت قوراللىق قىسىمنىڭ بېشىمۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ مەلىك ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بۇ كاپۇر ئۇنىڭ ئورنىغا دەسسەپ قالدى، مەلىك بولۇپ قېلىپ قالدى. شۇ ئىخشىدىيلار دەۋرىدىغۇ دەيمەن. ئەبۇ تەييىب مۇتەنەببى نېمە دەپتۇ؟ كاپۇرنى ھەجۋ قىلىپ، كاپۇرنى قامچىلاپتۇ. يهجو كافورا، كاپۇرنى قامچىلاپ. نېمە دەپ؟ لا تشتر العبد إلا والعصا معه، إن العبيد لأنجاس مناكيد دەپتۇ. سەن قۇل دېگەن نەرسىنى سېتىۋالما. لېكىنلام سېتىۋالساڭ، ئۇنىڭ تاياق، كالتەك، ئۇ قۇل بىلەن بىللە بولسۇن. ھەرگىز تاتلىق گەپ، ئەقىللىق، ياخشى گەپ ئەسقاتمايدۇ. قۇلنى سېتىۋالما، لېكىنلام ھاسا ئۇ قۇل بىلەن بىللە بولسا، ھاسىنى بىللە سېتىۋال دەپتۇ-دە. ئۇرۇپ تۇرمىساڭ گەپ ئاڭلىمايدۇ دېگەندەك. چوقۇم قۇل دېگەن لأنجاس، إن العبيد لأنجاس، چوقۇم قۇل بەك نەجىس، بەك مەينەت مەخلۇقلار ئۇلار. مەناكىد دېگەنچە دۇغلاشتۇرغان. مەناكىد. ناھايىتى بارغان يەرنى سۈزۈكنى بۇزۇپ دۇغلاشتۇرغان خەق. لا تشتري. بۇنىڭدىنمۇ نېمە بولدى دېگەندە، بۇ نۇسھ ۋەل ئىرشاد بولدى-دە بۇ. نۇسھ ئەل ئىرشاد بولغان بولدى. ئەمما بۇ يەردىكى نەھى ھەقىقىي ئۆز مەنىسىدىن چىقىپ، باشقا مەنانى ئۇقتۇردى. ئۇ بولسىمۇ قايسى دېگەن ئەن-نۇسھ ۋەل ئىرشاد دەيدۇ. خوش، مۇشۇ توختايمىز. دەرسىمىزنىڭ داۋامىنى كېيىنكى كۆرۈشتە داۋام قىلىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.